صلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما. اليوم مع ليكزامان بلون نيميرو 3. وفي هذا ليكزامان بلون بطبيعة الحال ونحن في طور إعداد الامتحانات الوطنية بالنسبة للتلاميذ ديال السنة الثانية بكالوريا الموسم 2022. إذا إن شاء الله تعالى مع ليكزارسيس 1 ديال لي سويت عطاونا لا سويت UN définie par عطيوني U0 égale 6, UN plus 1 égale 1 demi UN plus 1 tiers, quel que soit n appartient à grand N. Démontrer بطبيعة الحال لا كيسيون كلاسيك اللي كنقولوا غالبا كتعطى في البداية ديال التمرين. Démontrer par récurrence que quel que soit n appartient à grand N, UN est strictement supérieur à 2 tiers. وقلنا هنا كيكونوا عندنا ثلاثة ديال المراحل. المرحلة الأولى كناخدو pour n égale 0، هنا كناخدو 0 ملي كتكون عندي n appartient à grand N، وإلا كانت n appartient à grand N étoile غناخدو n égale 1. إذا كناخدو le premier terme pour n égale 0 on a U0 égale 6 strictement supérieur à 2 tiers. Alors juste deuxième étape, on suppose que UN est strictement supérieur à 2 tiers et on montre que UN plus 1 est strictement supérieur à 2 tiers. إذا غنديرو الديبار من هاد لا سوبوزيسيون اللي درنا. Donc UN strictement supérieur à 2 tiers. Bien. Alors, غناخدو هادي. Donc 1 demi UN est strictement supérieur à 1 demi fois 2 tiers اللي هي 1 tiers. Donc 1 demi UN est strictement 1 demi UN plus 1 tiers est strictement supérieur à 1 tiers plus 1 tiers اللي هي 2 tiers. Donc شنو هادي 1 demi UN plus 1 tiers هي UN plus 1. Donc UN plus 1 est strictement supérieur à 2 tiers, d'où UN, le terme UN est strictement supérieur à 2 tiers quel que soit n appartient à grand N. وهكذا نكونوا جاوبناهم على السؤال ديالهم. بطبيعة الحال هنايا بغينا نختصروا شويه، المهم غنقادو هادي قلنا هنا 1 tiers plus 1 tiers. Bien. Donc la deuxième question قالوا لي montrer que UN est décroissante. حنا عارفين باش نبينوا ان UN est décroissante كنديروا UN plus 1 moins UN. Alors on a UN plus 1 moins UN égale شنو هي UN plus 1 هي 1 demi UN plus 1 tiers moins UN égale 1 demi UN moins UN هي moins 1 demi UN plus 1 tiers. Alors plus 1 tiers égale à ممكن factoriser moins 1 demi facteur 2 UN moins 2 tiers. وشنو كنعرفوا على UN moins 2 tiers. UN moins 2 tiers ناخذوها بسميتو. دونك هذا دابا UN plus 1 moins UN puisque donc UN على حساب هذيك UN اللي بيناها UN est strictement supérieur à 2 tiers. Alors UN moins 2 tiers est strictement supérieur à 0. درنا l'encadrement ديال هذا وحيت غنضربها في moins 1 demi. Donc moins 1 demi facteur de UN moins 2 tiers حيت ضربنا في un nombre négatif inférieur à 0. وشنو هي هذه هي UN plus 1. Donc UN plus 1 moins UN est strictement supérieur à 0, d'où UN
est décroissante. واحد الفيديو قبل كنا تكلمنا على القضيه ديال décroissante quel que soit ياك quel que soit n appartient à grand n. هاد واحد الفيديو قبل كنا تكلم على ان ملي كنكتبوا يو ان اونتر بارونتيز كنتكلموا على لا سويت، وملي كنديروا يو ان بلا لي بارونتيز كنكونوا كنتكلموا على لو تيرم. مزيان اون ديدوير كو يو ان اي كونفيرجونت. كما قلت هذه واحد المجموعه ديال الاسئله كلاسيكيه كتعاود، خصنا نكونوا عارفين الميثودولوجي وكيفاش ممكن نجاوبوا فقط، هذا هو اللي مهم. اون ديدوير كو يو ان اي كونفيرجونت. لا كونفيرجونس اش كتعني انها كروسونت ماجوري ولا ديكروسونت مينوري. حنا يلاه كنا كنتكلموا على ان يو ان ديكروسونت، اذا غنقلبوا انها تكون مينوري. اذا اون يو ان اي décroissante, نديرو حداها 1 et on a UN est strictement supérieur à 2 tiers. راه كنا بيناها في السؤال الاول. اذا UN supérieur à 2 tiers معنى انها minorée par 2 tiers. Alors UN la suite est minorée par 2 tiers, de conclusion de 1 et 2, on déduit que UN est convergente. UN est convergente, décroissante, minorée, كتعطينا UN est convergente. Pour la question 3, دخلوا لنا la suite VN. قالوا لنا VN est défini par VN égale à UN moins 2 tiers, quel que soit N appartient à grand N. Montrez que VN est géométrique. كما قلت لكم واحد العدد ديال سميتو كيتعاود ديما كيدخلوا لنا في ان، اما تكون جيومتريك ولا اريثميتيك. في هذه الحاله عندنا جيومتريك، ولا عقلتوا في ليكزامان بلون نيميرو 2 كنا شفنا اون سويت اريثميتيك، وكنت وعدتكم قلت لكم راه ملي غنخدموا هاد لي زيكزامان بلون نحاولوا ما امكن ننوعوا باش كاع الاحتمالات اللي ممكن انها تكون نكونوا خدمناها. اذا مونطري كو في ان جيومتريك. الوغ بور مونطري كو في ان جيومتريك حنا كتبادر للذهن ديالنا شنو هي جيومتريك. La suite géométrique est sous forme de Vn égale à Vn plus 1 égale à Q fois Vn. Le terme égale à la raison fois le terme اللي قبل منه. إذا إلا قدينا نكتبوا Vn plus 1 في la forme ديال Vn plus 1 égale à Q fois Vn، إذا هي جيومتريك وكنكونوا ديك الوقيته عرفنا la raison ديالها وغنعرفوا حتى le premier terme. Alors on a Vn égale à UN moins 2 tiers, quel que soit n appartenant au grand N. Alors, Vn plus 1 égale à UN plus 1 moins 2 tiers. Donc, V1 plus 1 égale, je n'ai UN plus 1, il y a donc 1 demi UN plus 1 tiers moins 2 tiers. V1 plus 1 égale, il y a 1 demi moins 1 demi UN. 1 demi UN moins 1 tiers. وهنا ممكن اننا نفاكتوريزيو ب 1 demi. Alors V1 plus 1 égale à 1 demi facteur de UN moins هذه بحال قسمناها على 1 demi حيت خرجناها حتى هذه نقسموا على 1 demi. 1 tiers divisé par 1 demi هي 1 tiers fois 2 sur 1. إذا هي 2 tiers donc moins 2 tiers. وشنو هي UN moins 2 tiers؟ UN moins 2 tiers هي VN. Donc VN plus 1 égale à 1 demi VN. هذا هو اللي كنا كنقلبوه. اللي عقلتو قبيله ملي كنا كنتكلموا قلنا إلا قدينا نكتبوا VN plus 1 égale à Q fois VN. Donc VN est une suite géométrique. نحاول ما يمكن تستغلوا هذه البلاصه.
d'où la suite Vn est géométrique. Donc, on a la raison Q égale de coefficient Q égale à 1 demi. Son premier terme V0, on a Vn en fonction de n, en fonction de Un. Donc V0 égale à U0 moins 2 tiers. V0 égale à U0, il y a 6, donc 6 moins 2 tiers. Alors, V0 égale à 6, donc il y a 16 sur 3. هذه هي V0 وهذا هو Q. وانا دورت عليهم هنا لان غنحتاجو نخدمو بهم la question qui suit. Alors, B, exprimer Vn en fonction de n. حنا بالنسبه لنا مهم هذه القضيه ديال Vn كنسميوه لو تيرم جينيرال. الا رجعتوا للدرس كنتكلموا على لو تيرم جينيرال ديال سويت جيومتريك او اريثميتيك. الوغ Vn en fonction de n ضروري نقول لهم علاش غادي نعطيو Vn en fonction de n. نقول لهم puisque Vn est une suite géométrique, alors Vn égale à V0 fois Q à la puissance n. Normalement, القاعدة ديال هذه شنو هي؟ كنديرو Vn égale à Vp fois Q à la puissance n moins P. لأن لو بروميي تيرم ماشي بالضروري يكون زيرو. حنا بالنسبة لنا لو بروميي تيرم هو زيرو، إذا P غنعوضوها بزيرو، و n moins P اللي هي n moins 0 اللي هي n. هو هذا اللي درنا هنا، ولكن نعقلوا على الخاصية ولا العلاقة الأصلية. دونك Vn égale à V0 fois Qn. دونك Vn égale à V0 كنا لقينا قبيلة. علاش دورت عليهم قبيلة؟ باش نخدموا بهم 16 sur 3. وشنو هو Q 1 demi. دونك fois 1 demi à la puissance n. وهكذا نكونوا عطيناهم quel que soit n appartient à grand n. Donc نديرو بحال هكا. Donc Vn égale à 16 sur 3 fois 1 demi à la puissance n. On déduit la forme explicite de Un. La forme explicite هي la forme هو le terme général. معناه Un en fonction de n. هذه la forme explicite. إذا la forme explicite normalement Un ماشي suite géométrique ولا arithmétique. ما عندناش شي قاعدة باش نكتبوها en fonction de n. Mais بحال كنديروا واحد la phase intermédiaire نديروا Un en fonction de Vn. وممكن نعطيوها Un en fonction de Vn نهزوها لي نديرو الطرف الاخر. ونديرو Vn en fonction de n. Comme ça on aura la forme explicite de Un. Alors on a Un شنو هي؟ Un égale à Vn plus 2 tiers. تقول لي كيفاش لقيناها؟ Un هاد موان 2 tiers نديوها للطرف الاخر هي Vn plus 2 tiers. Et Vn à quoi est égal à Vn? 16 sur 3 fois 1 demi à la puissance n. Alors مباشرة Un égale غنعوضو هاد Vn بهادي. إذا 16 sur 3 fois 1 demi à la puissance n وما نساوش plus 2 tiers. يعني شدينا غير هاد Vn عوضناها بهادي وبقات لنا هاد plus 2 tiers quel que soit n appartient à grand n. ونأطرو هادي باش نعطيوهم. هادي هي لا فورم اكسبليسيت. كالكولي ليميت ديال ان وهادي مهم نشير ليها. لا ليميت دو ان هنا ماشي اونتر بارونتيز. مزيان كالكولي لا ليميت دو ان هنا غنشيرو جوج الحوايج. الحاجه الاولى ان هاد الخدمه اللي درناها في ان جيومتريك لا فورم جينيرال ديالها لا فورم اكسبليسيت كدا حتى وصلنا لو تيرم جينيرال لا فورم اكسبليسيت. ملي وصلنا لهنايا راه الغرض ديالنا هو نعرفوا لا ليميت ديال هاد ان. بغينا نحسبوها. هادي واحد. جوج ملي كيقول لي ليميت ديال UN est une suite. La suite كتبدا مثلا في هذا لو كا ديالنا U0 لو بروميي تيرم U1 U2 U3 وقالوا لي كيلكو سوا ان ابارتيان غرون ان. معناه انني غادي بلوس لانفيني. سكي في هاد ليميت ديال UN راه كتعني ليميت عند بلوس لانفيني. الوغ لا ليميت دو UN اللي هي لا ليميت ديال ان طون فيغ بلوس لانفيني كتبناها ولا ما كتبناهاش حيت هي ان سويت راه طون فيغ بلوس لانفيني ايكالا لا ليميت دو ان طون فيغ بلوس لانفيني. شنو هي UN؟ يلا درنا لا فورم اكسبليسيت
16 sur 3 fois 1 demi à la puissance n plus 2 tiers égal. حنا كنعرفوا ان الا كانت عندي q à la puissance n la limite ديال 1 demi à la puissance n égale à 0. عقلوا على هذه. هذا هو q à la puissance n. q est compris entre 1 et moins 1. لا ليميت ديالو عند بلس لانفيني، يعني الا كان هو على بويسونس ان كيعطينا زيرو، معنى هذا كله زيرو وغتبقى لي دو تيير الوغ ايكالا دو تيير. وحنا قلنا لهم علاش ياك كا ندير كا وندير هادي لان هادي زيرو، دونك هادي كلها زيرو فوا هذا غيعطيني زيرو بلس دو تيير اللي هي دو تيير.